ظلم ٿي ويو، ناحق ٿي ويو ڙي گهوڙا ڙي. اڙي مون سان خير ٿي ويو گهوڙا ڙي. ادي روئي ڇو پئي؟ ادي ڇو پئي روئين ڀيڻ؟ ادا منهنجو چاچو گذاري ويو. نه رو ادي نه رو نه رو، جيڪا رب جي رضا. بابا ادي ڇو پئي روئي؟ ادا منهنجو چاچو گذاري ويو. چاچو گذاري ويو. جي چاچو گذاري ويو. بابا نه رو نه رو، الله جي رضا جيڪا. بابا نه رو نه رو. بابا ڇا مسئلو آهي؟ بابا ادي جي چاچي گذاري وئي آهي. چاچو گذاري ويو. خير آ خير آ خير آ ادي، نه رو نه رو. بس جيڪا ڳالهه الله کي منظور هئي، تون رو نه. هي به تنهنجو چاچو آهي، هو به چاچو آهي، هي به چاچو آهي، آئون به تنهنجو چاچو آهيان، پر سڀ اسين تنهنجا چاچا آهيون. رو نه. اي ادا منهنجو سوٽ به گذاري ويو آهي. سوٽ به گذاري ويو آهي. ڪو مسئلو ڪونهي ادي، ڪو مسئلو ڪونهي، سڀني کي هلڻو آهي. هي به تنهنجو سوٽ آهي، هي به سوٽ آهي، هي به سوٽ آهي، آئون به تنهنجو سوٽ آهيان. ادا منهنجو ماسات به گذاري ويو آهي. اي رن، تو گهر ۾ چڱو ڀلو به ڇڏيو اٿئي، سڀ ماري چٽ ڪري ڇڏي. خير آهي خير آهي، ڪو مسئلو ڪونهي. هو به تنهنجو ماسات آهي، هي به ماسات آهي، هي به ماسات آهي، آئون به تنهنجو ماسات آهيان، سڀ ته تنهنجا ماسات آهيون. اڙي ادا منهنجو مڙس به گذاري ويو. اهو چڱو ڪم ٿيو، معنيٰ سيٽ خالي ته ٿي. خير آهي، انهي تڪ تي آئون فارم ڀرائيندس، ڪو مسئلو ڪونهي. تون نه رو ادي. ٿڪلا منهنجي، ٿڪلا منهنجي، پٽڙيا لهي اسين. تون رو نه رو نه رو نه، مون کي ٿو روئڻ اچي. هو تنهنجو سوٽ آهي، هي تنهنجو چاچو آهي، هي تنهنجو ماسات آهي، باقي آئون ته هونئن به تنهنجو مڙس آهيان. تون منهنجو مڙس ٿيندين به ته تنهنجو.